کناں، شما کرنٹ بل ءَ بدے، شما واسطہ ایس ڈی او کئے، لائن سپرنٹنڈنٹ کئے، میٹر ریڈر کئے، لائن مین کئے، بل ڈسٹریبیوٹر کئے، شمئے ٹرانس خراب باں من ہڈ کناں، شمئے میٹر خراب باں من ہڈ کناں، شمئے وائر خراب باں من ہڈ کناں، شمئے کمبا پرشاں من ہڈ کناں، منی ذمہ داری ایں، واپڈا ذمہ داری ایں۔ دومی ایشی، شما 2000 کلدار کہ دئے، بل ما گریں، ہمائی ءَ گوشگیں، بل ما گریں، بلے ما شمئے ٹرانساں ریپیئر نہ کنیں، ما شمئے کمبیاں چست نہ کنیں، ما شمارا نوکیں کمبا نہ دیں، شمئے تاراں مٹ نہ کنیں۔ او ہر کس کہ بل نہ دا، ما گڑا ہمائی لائن ءَ کاٹ کناں۔ شما نی چی گوشے باریں؟ چی قبول ایں 2000 والا؟ او گھنٹہ شمئے ہندو دہاں۔ آ گوشاں بلکہ 20 روچا یا ماہ یا باز ماشاں 12 کنائیناں۔ باندا شمئے بورڈ میٹنگوں بیگا ایں، کسکو ایں۔ ادا واجہ عبدالغفور صاحب روگا ایں، یہ ممبر ایں۔ اودا جمعہ کپتانی صاحب گپ جتا کو آہوں روگا ایں۔ ممکن ایں باندا ہوں شمئے چین 12 بباں۔ یا ماہی ءَ بعد بباں یا دو ماہ، آ گارنٹی من نزیراں۔ من دات نہ کناں۔ اے ذہن ءَ شمئے کا کم نہ کناں۔ اے ذہن ءَ۔ او دومی ایشی کہ ہر شیڈیول کہ بی گرنا تو کا شیڈیول ما دیں۔ آیا کسکو دادا، آیا ڈی سی دا شیڈیول ما دیں کہ روچا چون گھنٹہ بدے، شپا چون گھنٹہ۔ نہ واجہ، ما آیا ریٹن کرا، آیا ما ریٹن، لکھت منا دا، منا لکھت دا، اے توکا تمپے نمائندہ، مندے نمائندہ، ہر دو تحریک نمائندہ، آل پارٹیز نمائندہ، شما گون بے۔ شمارا راضی ہے دوستا؟ شما وتی ہڑتال ہلاس کنے نندے۔ اے گپ سچے نا۔ شما وتی دھرنا ہلاس کنے، شما نندگ شوق ہا۔